مئے شہر ءَ مشرف ءِ ارواہ یک برے پدا بوآ ایں۔ ناہدا دیریں من ءَ دیستگ۔ مرچی گوں من دوچار کپت، چد ءُ پیسر کہ من جست بکتیں، من ءَ گوشی، چونیں باریں احوالکاری او چونیں گوادر؟ بلائیں مدتی ءَ پد پدا شہر ءِ سڑکانی سرا بینر ٹنگوکاں۔ اوتاگانی درباری کہ چد ءُ پیسر سماجی ءُ قبائلی پرزند ءُ ہردل عزیز مردمانی توسیپ ءَ بوتگاں، مرچاں گوں شیشگاں جوڑ کتگیں ماڑی، اشت، سیمنٹ ءُ سیمانی توسیپ ءَ کنگا آں۔ من جیڑگا اتاں کہ چون بہ گوشاں کہ اے شہر ءَ مشرف ءِ سڑتگیں ارواہ یک برے پدا چو سوچکی ءَ دوت دئیگا انت ءُ اے ہمائی ءِ بدیں بو انت۔ ترس ءِ، اگل ءُ ہوش ءِ سنٹی انت، چاپلوسکی ءُ توسیپ انت، چم بندکائی انت۔ پدا پہ درباریاں میڑہ انت، پہ بادشاہ سلامت ءَ توسیپی پوسٹانی مقابلہ انت۔ ءُ زی ئیں شاہ مرچی وتی اوتاگانی تہا ہشک ءُ حیران کہ درباریاں چے بوت کہ لیٹ اتاں۔ بلے بلوچ زر ءِ وتی رہبندے۔ اے گج ءُ تاراچی طاقت این جی اوزانی پندلاں لیپگ کنت۔ کمو وہد جاں، بلے اے ارس ءُ گڑس ءِ روچ پدا بڈیت۔ مرچی توسیپی بٹاکانی میان ءَ شہر ءَ گڑسی ءَ مان شانتگ، بلے مشرف ءِ سڑتگیں ارواہ ءِ بو ءَ ستر اے سوچکی ءِ وڑا دوت بدیاں ءُ درباری اے بو ءَ بشونکاں، بلے بلوچ زر ءِ آپ ءَ چہ چست بوتگیں بو اشاں ترجینیت ءُ راجدپتر ءَ لیپگ کن۔ من سما کناں ناہدا منی پسو ءِ ودارا انت۔ من گوشت، ہئو ناہدا، مئے شہر ءَ مشرف ءِ ارواہ یک برے پدا بوآ انت۔